إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد
يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على النور وأهله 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 اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم
وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم
وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم. وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم. وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم. وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم. وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم. وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم. وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم. وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم. وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم. وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. الله رب العزة നമ്മുടെ മജ്‌ലിസിനെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. കുറഞ്ഞ സമയമാണെങ്കിലും നമ്മൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ അല്ലാഹുവേ നബി തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നേരിട്ട് നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അവിടുത്തെ തിരുനോട്ടം ഞങ്ങളിലേക്ക് നീ നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മുത്തുനബി തങ്ങളുടെ ശഫാഅത്തിൽ ഞങ്ങൾ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. പലതവണ മദീനത്ത് മർദിയായ സിയാറ നിർവഹിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. പരിശുദ്ധമായ ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മുത്തുനബി ഒരുപാട് തവണ മനാമിലും യഖ്ലത്തിലുമായി കാണാൻ പാപികളായ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ആഖിബത്ത് നന്നായുള്ള മരണം നൽകണേ റഹ്മാനെ. ഈ സ്വലാത്തുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട്
ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള എല്ലാവിധ ഖൈറായ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാ, ഹാസിലാക്കി തരണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, വിവിധങ്ങളായ പ്രയാസങ്ങളുള്ളവരുണ്ട്, കടങ്ങളുള്ളവരുണ്ട്. അള്ളാഹുവെ, എല്ലാം നീ റാഹത്തിലാക്കി തരണേ അല്ലാ. കടങ്ങളൊക്കെ വീട്ടിത്തരണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, വീട് പണി തുടങ്ങിയവരുണ്ട്, തുടങ്ങാൻ ഉദ്ദേശിക്കുന്നവരുണ്ട്, സ്ഥലം വാങ്ങിയവരുണ്ട്, ഇതൊന്നുമില്ലാതെ വളരെ പ്രതീക്ഷയോടെ കാത്തിരിക്കുന്നവരുണ്ട്, അതിനുവേണ്ടി അധ്വാനിക്കുന്നവരുണ്ട്. അള്ളാഹു, എല്ലാത്തിലും നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. എളുപ്പം പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. വീടില്ലാത്തവർക്ക് നല്ല വീട് നൽകണേ റഹ്മാനെ. കുടുംബത്തിലെ പ്രയാസങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്, അള്ളാഹു ഐക്യവും സ്നേഹവും നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹു, മക്കളില്ലാത്തവർ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്, സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹു, ഈ സ്വലാത്തുകളുടെയൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഉള്ള മക്കളെയൊക്കെ നീ സ്വാലിഹീങ്ങളാക്കി തരണേ റഹ്മാനെ. അവരുടെ പഠനത്തിലൊക്കെ വലിയ പുരോഗതി നൽകണേ അല്ലാഹ്. എക്സാമുകളിലൊക്കെ ഉന്നത വിജയം നൽകണേ റഹ്മാനെ. ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഉപകരിക്കുന്ന സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, ഞങ്ങളുടെ കുടുംബജീവിതത്തിലൊക്കെ വലിയ ഖൈറും ബറക്കത്തും നൽകണേ അല്ലാഹ്. അള്ളാഹുവെ, വീടുകളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. കുടുംബത്തിൽ ഐശ്വര്യം നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, ജോലികളുടെ തടസ്സങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ എല്ലാം നീക്കി നൽകണേ റഹ്മാനെ. റാഹത്തിലാക്കി തരണേ റഹ്മാനെ. ജോലികളിലൊക്കെ വലിയ ഖൈറും ബറക്കത്തും നൽകണേ അല്ലാഹ്. ജോലിയില്ലാത്തവരുണ്ട്, ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവർ. അള്ളാഹുവെ, എല്ലാവർക്കും അനുയോജ്യമായ നല്ല ജോലി നീ നൽകണേ റഹ്മാനെ. ഉള്ള ജോലികളിലൊക്കെ വലിയ ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, ഞങ്ങളുടെ സ്ഥാപനത്തിലേക്ക് മുതഅല്ലിമീങ്ങളെ ഇഷ്ടം വെച്ചുകൊണ്ട് അവർക്ക് വേണ്ടി സംഭാവനകൾ നൽകിയ ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങളുണ്ട്. എല്ലാ ആഴ്ചയിലും വെള്ളിയാഴ്ച അല്ലെങ്കിൽ വെള്ളിയാഴ്ച രാവിലൊക്കെ സദഖ ചെയ്യുന്നവരുണ്ട്. അള്ളാഹുവെ, ഈ മഹത്തായ സദഖത്തുൽ ജുമുഅ റഹ്മാനായ റബ്ബെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്, നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. കടങ്ങളൊക്കെ വീട്ടി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, അവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഹളറത്തിലേക്ക് നീ അതിനെ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവരൊക്കെ നീ സന്തോഷിപ്പിക്കണേ റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബന്നാർ. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين.